دالي بجله وحات أو الأنهزة تقرأي لتتصمون الله حدا قفا عفنا يموتي مفنق عليه المكوان خلتا بجله وحات وصانا شبرين عفنا أواج الكوجز سلستا نا بريتورياس من سلام بالتمال أمن قدين كتتصمن متياق أربعة من بس فيدرال هزو تقرأي المرحان حلاف النتول كواتا حمشتا محور سو عالم سلام وعلى بريتوريا بقلت بمفراس هزو تقرأي اندقنا لو خلق يزور خينات الكأتيو لصعير أو للو الشباري بجله وحات انتو الكحدير لمتيالي لمساسلو علامة للو عوي حقا وسلفي او الديسة مسكالة بداوي حملة عسرت حادة خلتشحي عسر شمونتي عمة مرات قدام ساعة عسرت خلتا نقهو جميرو كايديو كلكم نبرت أديسة واتبنكم دمتكم لك تسمعوا بيت مخري سلامي لوتي تقرأي يعدو بريتاتات سلفي قدام أدشاوا عزرلو سلف سوي علو بناي بالسقنا تمناي تقرأي بالسقنا ناين جيتاتشو حزي تقوم كوين زرلو ناي تقرأي بالسقنا منيجو جيتاتشو دي بالسقنا أبرام بلاي دي بالسقنا دي سوقناتات جن تناين جيتاتشو ناين ساركان زبال ناي لوتي قال زبلو ماتي صوي عملو قدام سلفي عبد الدساوة حبرت هذه المناسيب أدسان زلهم مناسيب زي الدساوة كم مناسيب وصاي دقاف انت اللي يقوم زياتهم خلوهم يو من نساقهم يقولوا سوا سزغون دقفت خلوهم يقوم يو تساقد دي دمنيان كوبسوه كم مناسيب وصاي زلهم أفسر فتخلكم ساقهم يقولن مخرين عن المركز لنا حابسي أو ثلاث بوتاتات ناي كامب نايكم زي ما كونسنتريشن كامب معسكر نجار عدالي لما لو إثيوبيا حدا بعواشيو حدا بدو كاوي بعلله أفسر سوتا عدالي له مرتزقنا أخاخي بقصدهم يوز بعلله بعد ما ريخان تكون كا حدا قاعدة ففتي دراش زنابرة سمعها يو أدنى سمعها تكون كا سوشيال ميديا بزح سب فايرال كيدنيرو تقارب بتعمل حزن له ما نسيت كابتن رايوس أولهم مو تمرس يوصلوا بأوتوبيس مثلا الساعة كاتسان أو تدرنا مكان كذا ينحوزوا كاتن أو تدراوي ناب بلسقنا سراوي زي سبر كيلومتر تزاول هنا ما فتدرش رها وسائل وان ما سيتقرأ وسائل وامو بأوتوبيس مثلا مو تحقبر الساعة أو هلا بتعنس أو تدراو كامبين وسدو مالت زي سلطن إلى أديساو خينا بعلم أنا أزاي كوينم بعلم أديساو خينا ممكن نتنسلون عازول وزلوا ما نسيكم إلى متنتن نيرم أب تقرأي إني تقاومه بملؤ بسفحه أب تقرأي ملؤ إني تقاومه ستالين بطعم عيدو إنه اسكز فيديو سمعنا الملس منقص نيودي تقرأ هذيك هذا دولة منقص هذه يدي خلنا دولة هذه أخاي يزعل الله فسام أنجسي سراوي تقرأي خبري سراوي تقرأي يحل الله خلنا نفس سام أنجسي خبري سراوي تقرأي خاب سراوي كان حلا تماسيو كم زي عينت ناي سراوي دي ما نايز جبر مراد السبر كيف تقادلنا على تقرأي بسوشيال ميديا بتلفزيون على سكة مقلة متكاس مرح سراوي تقرأي دي خلنا هذا فسام أنجس منقص تقرأي مرح الله خلنا دولة كم يجيرو مو إلكم تراني فيكم عبيد يسووه كاكم زي عينت حاف هذا زخنا مرحة إلكم بقى أيك أنان يغريتا تقرأيكم زخم زي نجارة دت يومنا أنيو كده ما حد ريك أنان تقرأي سراوي تقرأي ونكبر ونحلو عليك أنان تقرأي زي نيو سرعة زي ولو حق زي فلت مراد زي فلت كبر تقرأي فلت كم زي قرأنا دلو أرسال نيو نمتاي تسألني إني فوق الكينيا قال تسديدون بلز ولا من سيتقرأي كي ترورم أتصعق كم زي غالسي بزلك بملو بلاتفورم ناتتقنك بتخولو بملو أتقرأي حوحات تمر حكينات كي اللي مش حوحات ما نمسو كي يوجن كلها خطك على سنيكا لأنه على ستالين إتا سومز تقوم لا حوحات بال ودو سلت أفز لا هزب سلز فنفنا كله سلز رسعة كله سلزق على سلو كم جيلو تصارصار يولو فساها مانجس كونه دبرصيون منغستي ناديوم كله زغلهم مقله خوينا تقاوم كم زنا غبره حدا ነገር ዘይገብሩ ኢሉ ይዓብድሎ ምክንያቱ ስታሊን አው ጦርነት ጊዜ እዩ ዝጥቀም ንምንታይ ሓደ ዘይውስኑ ይውሎ ጦርነት ስለዝጥቀም አው ጦርነት ስለዝረባሕ ቀጪሉ ኸዓ እቲ ሓዋሓት ባል ውዱ ቁጥር ሓደ ንስታሊን ስለተጠቅሞ ከም ዲሉ ጸላዕላ ይውሎ ማለት ኢና ባዕሎም አቲኳስ ይወቅሰምሎ መንእሰይ ትግራይ ሕዝውን ከይትርብርብ ቀጽለሉ ቀጽል ቃልስኻ ቀጽል ብሱሩ ሰላማዊ በምንም ተአምር ሕዋሓት መርሑ ዝኾነ ይኹን መንገዲ ህዝቢ ትግራይ ናብ ሓደጋ ኸያአቲ ብዘለካ ቃልሲ ተቃልስ በቃ እርግጠኛ ውጽኢቱ ቀረባ ጊዜ ንረይና ከምዚኦም
ንስታሊን ያ ዜና ዓወት ክሰርሑ ንስታሊን ዩቲዩብ ክሰርሑ ተባሂሉስ ኣብ ትግራይ ጦርነት ክፍጠር ሕወሓት ያ ክትቅፅል ስልጣናስ ጦርነት ክፍጠር እሞ ዓዲ ክበርስ ከም ናይ ቅድሚ ሕዚ እንደግሞን ማንም ከይደግም ሕወሓት ትበሃል ጥራሕ ትትረፍ ኩልና ነፅዕቕ ንቃለስ ይغنيلي كندي من ساخا كندي معلتي اخا غفيفكا غزاعلكا غديدكا ادو اندانو اخا خادو حق فمنطلكا وسيدكا كما يغيركا خسراوت كتغورو كما يغيرو يزن تغرح قالس كما يغيرو يز عدو كلا عدو حلو كما يغيرو يزن اخا بصبو عين خريكا سوناي معلت طرح غدايك خول تولادت لنا بعل ولادون تبقد توصل لها منسي طبنجا تعطقلها منسي ون تخالي ازقيطني الهيقون غزعون بوشت وحرخرخ እንዳወሎ እንዳعقوم ገመስ ስቂሉ ርእሶድኒ ማዓልት ልጽበለ ትግራይ በሙሉ ኣብ ደገ ሃለው ውሽጥ ብለ ይግድስ እንቱ ፊሉ ተፊኡ ክድብረየኩም ሓደ ማዓልት ሶ ጸገምኩም ማሲንጋ ይኾነ ይኸውን ሽዑ ጸገምኩም ኣብይ ይኾነ ይኸውን ሽዑ ጸገምኩም ህዝብ ትግራይ ይኸውን ጸገምኩም ትግራይ ኣትከውን ሕዚ ደረትኩም ነፊሕኩም ብትዕቢት ናፍቲን ትወራዞ ይላለኹም መሬት ጽባሕ ንግሆ محبعتون كسئن الأخ تستعوي ناين دورتين حاقاف تأقم نسوي ان تعوي خمال ولا يخلون قدمي تبوزح خرامدهم لا يخل كسقمهم لا يخل عوي انقفات نسوي أمريكا خوانت بلتسقنا خوانت قالي خوان زيهم كلهم نايدق حيلتات دلو عينت حساب هلوهم دلو عينت باد انتنشني هلوهم قزع هلوهم اوشتي للكا قداي كسعلي عرخا مسخال اللهم قداي طعيق هون يخل اوشت لك عام خسعلي تناخرك هزو خانا حدا خسعلي عسلك خسعلي ودبك هزب امينك منقص خسعلي خونك منقص يلو قبلك يخل نا الخ هزوي اديتات تقرا اديتات مقاله اديتات علاله اديتات بوراسلا اديتات راما عد روعه احساء اقسم عدوا ليتقبل خاص ماسينغا منقستي خايلو ليتقبلني كاتقجاج مالتي ماسينغا بريزيدنتي إلى يوصل يسمعني الكاتنا در تجوهي جزء عصيخة ألفكا بكير خبكا الكا تخر مالتي تخجور الكاسو مجمرة عند هزبك قبلك مجمرة عند هزب منقستي يبلك مجمرة عند محور سب منقستي كبلك على خل مسرح نزرجح حقف وانا حدا مصايو نتقرأ المسل نتقرأ الوكل نتقرأ لكف منقستنا تنسرح مجمرة مقالة ثم أخل نسوندو فتقرر مجمرة سلطانك إيجوها تقمخا خبرخا تعبيتك جزء عند مجمرة دور ما نتقرأ المسل حدا ما أخل ما قال فتاب كأون السيو نخلو سجمعتنا مفتاح فويت أخفتر لخل أو اشتري لنا سجمون كفتك نفتح له بدق المسألة أو أول حاولنا خلنا مقتلو نخل مسرح نسوت رحي مثلا يتقرأ نشجر بقاوي في اللاجوتنا مردات فانتج بوينت لهنا ما قام على بدنا ملا ما كان لهنا نيونا ملولي በቃ መቀሌ ላይ ቆመ ስታየው ከውጭ ያሉትን ጠላቶች በላቸው አደጋዎች በላቸው ምን በላቸው በሙሉ እንዳሉ ታሳቢ አድርገ ሻዕቢያ ላይም ሳትንጠላጠል አብይ ላይም ሳትንጠላጠል በዘላቂነት እነዚህ ኃይሎች ትግራይን ከማጥፋት ወደ ኋላ ማይሉ መሆናቸውን ግምት ውስጥ አስገብተ አሁን ህወሓት የሄደበት ያለው መንገድ የዚህ ፕሮጀክት ተመጋጋቢ መሆኑ ግምት ውስጥ አስገብተ ከውስጥ ግን በተቻለ መጠን የትግራይን አቅም ሳትሸረሽር ነው ማለት አና ሰዎቹን እንደግለሰቦች ስለማያቸው ነው ተድዋ እጃቸው ላይ የቀረ በጣም የሚተማመሩበት ይሄ ነው የሚባል የትግራይ ተቋም የለም ብዬ ነው ማስወስ ተቋሞችን በመንጠቅ የውጭ አደጋዎችንም በአት ሴም ታይም እየተከላከል እነሱ አይቆጣጠሩትም እንጂ አለ ነው ያልከኛለው ከነሱ ቁጥጥር ውጪ የሆነ ተቋም የሆነ ትግራዋይ የሆነ አስተሳሰብ ትግራይ ውስጥ ይበዛል ብዬ ነው ማስበው የተወሰነ ሰው አይቆጣጠሩትም እንጂ አለ ነው ምትረ ያ ኦፍ ኮርስ እነሱ ኮንትሮል የላቸውም አሁን ድሮ ነው ማለት ደብረጽዮን ነው ማለት ቶ ሌላውና እሱ አዛቸዋለሁ ብሎ የሚያስባቸውን የጦር ጀነራሎች ኃላፊዎች ምናምን አያዛቸውም ነው ማለት ቶ እግረኛ ሰራዊት ምናምን ቶ ቀደም ጌታቸው ሲነግረህ ነበር የሰዎች ምናምን ማንሳት አያስፈልግም በጣም ከፍተኛ ብትላቸው የጦር መኮንኖች ልትታሰር መሆኑ መወሰናቸው ከውስጥ ሲታወቅ ደውሎ ነገ ከነገ ወዲያ እንደዚህ አይነት ነገር ስለሚመጣ ስለዚህ ራቅ ገለል በል እንደዚህ በል ብሎ የአስቀድሞ ማሳወቅ የሚችልበት ፖይንት ላይ ከደረስክ ነው ማለት ሶ ይሄ ተቋም ደብረጽዮን እጅ ውስጥ አይደለም ህዝቡ ደብረጽዮን እጅ ውስጥ አይደለም ወጣቱ ደብረጽዮን እጅ ውስጥ አይደለም ሶ አሁን ያሉ ካልከኝ የሚካሄደው ትግል እነዛ አሉ ምንላቸውን ተቋማት እንዳይበላ ማድረግ ይቻላል ኦፍ ኮርስ ይቻላል እነሱን ይዞ ነው እንደውም ደብረጽዮን መታገል ምንችለው እነዛ ተቋምን በነጥቀን ወደ ራሳችን በእኛ ሳይድ ላይ ማስቀመጥ እንችላለን ነው ማለት አሁን ስለዚህ ናሬሽኑ ችግር አለው ማለት ነው አሁን በአጠቃላይ ለውጥ ፈላጊ ተብሎ
አረኑ ዝም ብሎ አሁን እኔ እሱ ነው የምልህ። አሁን ዝም ብሎ ብዙ ግብስብስ ያለበት ነው እንዳልኩ ኸይርያም ራሷን እዛ ውስጥ ተዲዋ ነው እዛ ውስጥ አትቀላቅለን ፕሊዝ። ስለሆነ ያልቀላቀልኩም ግን እዛ ድንኳን ውስጥ የተሰባሰበው ሰው ብዛትና አይነት and እነሱ የሚሄዱበት መንገድ ቶታሊ ሪጀክት ነው ማረጋው። እኔ ለትግራይ የሚጠቅም ነው ብዬ አላስብም። ነደብረጽን ያያረጉት ካለው የማይተናነስ ጉዳት ነው ትግራይ ውስጥ የሚያመጣው ብዬ ነው ማምነው። እኔ ማምነው እኔ ለትግራይ ያዋጣል ብዬ ማስበው ሶስተኛ ራሱን የቻለ ከውስጥ ወደ ውጭ የሚፈነቅል ለውጥ ትግራይ ውስጥ መምጣት አለበት ብዬ ነው ማስበው። ኤግዛክትሊ እሺ። ስለዚህ ትግራይ ውስጥ ይሄን በማድረግ የምትችለው ደግሞ የተጋነነ ትግራይን ሙሉ በሙሉ ሊያነቃንቅ ሊያፈርስ የሚችል አመጽ በማድረግም አይደለም ነው ማለት። በቀላሉ ደብረጽዮን ህዝቡን ለመጨቆን ለመርገጥ እጠቀምባቸዋለሁ ብሎ የሚያስባቸውን ተቋማት በመንጠቅ ነው። ይሄ ደግሞ ከባድ አይደለም ነው የምለው። ሰራዊቱ ሚዲያው ምኑ በቀላሉ ልትነጥቀው ትችላለህ። የ05 10 20 እናቶች ደብረጽዮንን እንዴት እንዳስጨነቁት አይተናል። ምንም አላረጉ። በቃ ልጆቻችን አትንጠቅ ብለው ነው እሪ ያሉትና እሱ በሚዲያ ተጋለጠ። ስለዚህ ከዛ በላይ የተወሰነ ፑሽ ካረግ ነው የሁለቱም ጫፎች ከአብይ ጋር ተጠግቶ ይሁን ታዝሎ ይሁን ምን ብሎ ትግራይ ውስጥ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ከገባ በኋላ ተከትዬ ሄጄ ለውጥ አመጣለሁ ብሎ የሚያልመው ግሩፕም ወደ ጎን ብለህ እሱንም እኩል ነው የምታገለው ነው የምልህ። መታገልም አለብን ብዬ ማስበው እነ ደብረጽዮንም ከውስጥ ኪሳራ በቀነሰ መልኩ እጃቸው ላይ ያሉትን መጨቆኛ ኢንስትሩመንትስ ተቋማትን በመንጠቅ ትግራይ ውስጥ መጀመሪያ ለውጥ ጋህድ ማድረግ እንችላለን ብዬ ነው ማስበው። ትግራዋይ የሆነ መንግስትነት ማዕከል መፍጠር እንችላለን። ሶ ኤጀንሲን ከመለስክ በኋላ ከዛ በኋላ ከኢሳያስዩም ከአብይ ጋር እንደ ህዝብ እንደ ብሔር ነው የምትደራደረው። ስለዚህ ወደደህም ጠላህም አንአቮይደብል ወይም ማትገፋ ሆነ ከተገኘ ስለዚህ አንተ ጋር ማውራት መደራደር መስራት ሌላ አማራጭ የሌለው አማራጭ ይሆናል ብዬ ነው የማስበው። ሶ የኔ የተሻለ ስትራቴጂ የሚመስለኝ ይሄ ነው። ቴዲዋ ዛሬ ያረግን ያለነው ውይይትም ፕሪሳይስሊ ዲል ማድረግ የሚፈልገው አሁን ቀደም ሲል ያነሳኸውን ነጥብ ነው። ያ በትግራይ ውስጥ ትግራይ ተከል የሆነ የትግራይን ጥቅሞች የሚጠብቅ አድሃሮም 4 ኪሎም ላሉት ጄኖሳይደል ኃይሎች የማይገረድ እንቅስቃሴ መውለድን እንዴት አርቲኩሌት ማድረግ ይቻላል የሚለው ነው አሁን ትልቁ ጥያቄ። ቢካዝ በእኔ አስተያየት ትግራይ ብቻ አይደለችም። ትግራይ ብቻ ሳይሆን ማንኛውም ህብረተሰብ አሁን 4 ኪሎ ካለው አገዛዝ ጋር ፊውቸር የለውም። አድሃሮ ካለው አገዛዝ ጋር ፊውቸር ሊኖረው አይችልም። ፊውቸር የሌለው እንቅስቃሴ ትርጉም የለውም ብቻ ሳይሆን አሁን ኤግዚስተንሻል የትግራይ ችግር ነው ብዬ ስለማስብ መቀሌ ያለውም ኃይል ይሄን ኤግዚስተንሻል ችግር ኢኔብል እያደረገ ያለ ለከፋ አደጋ ትግራይ ለሁሉም አይነት በነገራችን ላይ ማህበራዊ፣ ፖለቲካዊና ኢኮኖሚያዊ ዱላ ተጋላጭ እያደረገ ያለ ኃይል ስለሆነ ነው። አሁን እዛ አርቲኩሌሽን ላይ ችግር ስለማይ ነው ይሄን ውይይት ማድረግ ያስፈልጋል ብዬ እያሰብኩ ያለሁት። ሸዊትም አሁን ያነሳኸው ነጥብ በጣም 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 ሊተኮርበት የሚገባ ነው ብዬ ስለማስብ ነው። እዛኛው ጥግ ይዘው የሚታኮሱት የጌታ ምርጫ ውስጥ የገቡት ሰዎች አሁን ለኔ ኸይርያ በቃ ጥሩ የባሪያ ምርጫ ነው የመረጠችው። ማለት የነጻ ሰው ምርጫ አይደለም። ለገሌ ከምገረድ ለገሌ ብንበረከክ ይሻላል የሚባል ምርጫ የነጻ ሰው ምርጫ ባይዘው ቴዲ ባይዘው የራሷም ያለችው እንደዛ ነው። ለአብይ ለኢሳያስ ከመገረድ ለአብይ ምን ማድረግ ነው ይሻላል ለያለችና የራሷ ቃልም ይመስለኛል። የራሷ ቃል ነው። እኔም እየተጠቀምኩ ያለሁት የራሷን ቃል ነው። ግን ይሄ የባሮች ምርጫ ነው። አይዋጣም ብዬ ነው የማስበው። የባሮች ምርጫ ነው። እኔ ከእንትኑ መስተካከል አለበት ብዬ ስለማስብ ነው። በደንብ ይሄ የለውጥ አስፓይሬሽኑ አርቲኩሌት መደረግ በትክክል ፍሬም መደረግ ምን እንደሆነ ብቻ ሳይሆን ምን እንዳልሆነም ጭምር በትክክል እንዲቀመጥ ያስፈልጋል ብዬ ስለማስብ ነው።